حقيقة انهزام غير متوقع، لأنه الجميع كان ينتظر أنه الفوز بالمباراة. أنا نشوف أنه جوبونسكو فريق اتحاد عنابة ما كانش خايب اليوم. أون دوميني لي ديبا، كانت تخصنا أشياء اللي هي ديما كيما العادة اللمسة الأخيرة وكيف نحطوا الكرة يعني في المرمى. جاكسبت هاد لا ديفات، هاد لا ديفات تخلينا نكونوا في المستقبل احسن، تزيد تخلي الناس تعمل اكثر. حاجه اللي صرات اي اوسي افيك لي زونتي جو اللي كانوا بزاف، صدير حتى ما كانش عندنا حتى ديك القوه الذهنيه باه نعاودوا نرجعوا نسوريسك اون ايساي دو دافوار ان بوان مالغري كو ان بوان دوميسيل انا بور موا نو تولي من بعديك الشجره اللي تغطي الغابه. Moi, je suis pas du genre Hada. J'accepte Hada la défaite. Hada la défaite, c'est de faire nous, que nous, dans le futur, nous sommes meilleurs. C'est de faire les gens travailler plus. Ragmo, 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 ragmo. Je ne veux pas m'étaler sur les détails. Les cibles au Mahad, les modérés ou les joueurs, ou qui les carbe. Mais tu ne sais pas que, fait très casera. On était venu en sauveur pour cette équipe-là. والحمد لله وقلنا نديروا حاجه مليحه للفريق. بصح كي تشوف هكا اشياء حاشا المناصرين الحقيقيين بيان سور، كي تشوف انت انترينور